نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری حیدری، والنعرہ حیدری حیدری، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت زندہ باد، یزیدیت زندہ باد، دوہاں جہاناں دی سائیں تے دشمن تے لعنت اے بلند آواز نال سلوات بھیجو اے اپنے اپنے بیماراں دی شفا واسطے بلند آواز نال سلوات بھیجو اے اللہم صلی علی دعائے خالق عالم مومنین دا مومنات دا در علی کے ٹرایا قبول فرماوے خالق واسطہ ہی جناب علی اصغر دا جڑیاں بے اولاد جوڑیاں مالک انہاں نوں لاگے جلی نادا فرماوے صدقہ امام موسیٰ کاظم دی قید دا جڑے بے گناہ قیدی ہیں اور انہاں نوں رہائی عطا فرماوے دعا ہے انہاں میرے مسجد میں دعاواں لائیاں نیک حاجات رکھ دیں میرے اللہ واسطے امام حسین دے عظیم امتحان دا انہاں دیاں حاجات پوریاں فرما دے صلوات بھیجو والے محمد دی ذات تے اللہم صلی علی محمد وآل محمد میں با کمال ہوں میری دعا کمال کی ہے روبائی پیش کر رہے ہیں میں با کمال ہوں میری دعا کمال کی ہے درے علی پہ جو دی ہے صدا کمال کی ہے اور خوشی سے جھوم کے کہتے ہیں راہ و خدرس سخی حسین کی ہم پہ عطا کمال کی ہے بس دے رو آباد رو جو پانچ تن کے سروں سے بلند رہتی ہے سوچنے والی گل ہے کہ جنہ واسطے پوری کائنات میرے اللہ نے بنائی ہے انہاں تو بلند کیڑی شاید توجہ فرمائے سوچو پانچ تن کے سروں سے بلند رہتی ہے جناب زہرا کی رضا کمال کی ہے اور صدائیں دیتا ہے کعبہ بروز عشورا میں محترم ہوں مگر کربلا کمال کی ہے سونی صلوات بھیجو والے محمد کی ذات پہ اللہم صلی علی محمد اعوذ باللہ Oh,
امیر المومنین جنت رہن والے ویکیا بغیر سورج بغیر چن دے روشنی ایک دی روشنی نہیں ہوئی. فرشتیاں نوں پوچھتے نہ کوئی چن نظر آتا ہے سورج نظر نہیں آتا اے روشنی کے فرشتے مسکرا کے آنے میں یہ نور کی کرنیں نہیں ہیں شمس و قمر کی در اصل یہ اوصاف امامت کی دمک. پھر سنو یہ شمس و قمر کی در اصل یہ اوصاف امامت کی دمک. آخری دو لینا دے تو جو چاہوں فرشتے مسکرا کے اے مومن الوے کیا دے جنات کیونکہ پوچھ رہے اے روشنی کا روشنی جنات میں کسی بات پہ حسنین ہنسے یہ نور تو حسنین کے دانتوں کی چمک ہے. صلوات بھیجو والے محمد دیدار پہ. کیسے سمجھ میں آئے ولایت ولی بغیر کیسے سمجھ میں آئے ولایت ولی بغیر آتا نہیں وجود میں گل بھی کلی بغیر آتا نہیں سرولی انداز نال پڑھتا ہے ہر ایک بندے نوں سمجھ آ جانی چاہیے. کیسے سمجھ میں آئے ولایت ولی بغیر آتا نہیں وجود میں گل بھی کلی بغیر فضول ہے حب علی بغیر. نعرہ مارنا کسی مومن نہیں آئے گا نظر حسین
ਭੇਜੋ। ਮੈਂ ਫਰਜ਼ੀ ਸਵਾਲ ਆਪਣੇ ਅੱਲਾ ਕੇ ਕਰ
ਵਲੀ ਭੇਜੇ ਨੀ, ਨਬੀ ਭੇਜੇ ਨੀ, ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਮੋਹਲ ਦਿੱਤਾ, ਕੋਈ ਮੁੰਡੇ ਉਠਾਵਣ, ਕੋਈ ਅਸਾਜ ਸੁੱਟੇ ਤੇ ਸੱਪ ਬਣ, ਕੋਈ ਅਸਾਜ ਸੁੱਟੇ ਤੇ ਦਰਿਆ ਸਮੁੰਦਰ ਆਦਿ ਅਗਲੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਵਲੀ ਤੇ ਨਬੀ ਦੁਨੀਆਂ ਤੇ ਆਏ, ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਮੋਹਲ ਦਿੱਤਾ ਈ ਮੇਰੇ ਅੱਲਾ ਦੱਸਾ ਅਲੀ ਵੀ ਕਿਹੜਾ ਵਲੀ ਏ, ਅਲੀ ਨੂੰ ਕਿਆ ਦਿੱਤਾ ਈ ਆਵਾਜ਼ੇ ਤੂੰ ਦਿੱਤਾ ਸੀ ਆਸਫ ਝੱਲਾ ਹੋਇਆ ਪਿਆ ਏ ਬੇਵਕੂਫਾਂ ਦੇ ਸਵਾਲ ਨਾ ਕਰ ਆ ਮੈਂ ਤੇ ਕੁਦਰਸਾ ਮੈਂ ਹੈ ਕੋਲ ਜਿਹੜੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਮਹਿੰਦੀ ਬਰਾਮਦ ਹੋਣੀ, 13 ਸਾਲ ਦਾ ਹਸਨ ਦਾ ਯਤੀਮ, ਇਹ ਉਹ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਹੈ। ਕਾਫੀ ਰਵਾਇਤਾਂ ਇਹ ਰਵਾਇਤਾਂ ਮਿਲਦੀਆਂ, ਦੋ ਸ਼ਹੀਦ ਐਸੇ ਜਿਨ੍ਹਾਂ ਬੜੀ ਵਾਰੀ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਕੋਲੋਂ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗੀ, ਇੱਕ ਜਨਾਬ ਅਬਾਸ, ਇੱਕ ਅਮੀਰ ਕਾਸਮ ਹਸਨ ਦਾ ਯਤੀਮ। ਦਾਮਦ ਸਾਹਿਬ ਤਾਲਾ ਲਿਖਦਾ ਹੈ ਜਿਸ ਵੇਲੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕੋਲ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗਣ ਆਏ ਨਾ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਆਪਣੇ ਬਿਰਾ ਹਸਨ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਨੂੰ ਗੱਲ ਲਾ ਕੇ ਇਹਨਾਂ ਰੁਨੇ ਨੂੰ ਕਿ ਦੋਏ ਚਾਚਾ ਬਤਰੀਆ ਗਸ਼ ਕਰ ਜਣਾ। ਗਸ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਅਫਾਕਾ ਹੋਏ ਸੈਯਦ ਆਦੇ ਕਾਸਮ ਨੇਕੂ ਏ ਦਸਾ, ਜੋ ਤੇਰੇ ਵਰਗੇ ਨਫੀਸ ਮਿਜ਼ਾਜ ਪੁੱਤਰਾ ਮੁੰਦਰਾ ਕੋਈ ਮੌਤ ਅਲ ਭੇਜਦਾ ਹੈ? ਅਦਾਦਾਰੋ ਅਮੀਰ ਕਾਸਮ ਨੇ ਇੱਕ ਬੜਾ ਤਰੀਖੀ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਹੈ। ਅਮੀਰ ਕਾਸਮ ਆਦੇ ਚਾਚਾ, ਉਹ ਬੇਟਾ ਸੋਹਣਾ ਚਾਚਾ, ਤੁਸਾਂ ਵੀ ਨਫੀਸ ਮਿਜ਼ਾਜ ਹੋ, ਲੇਕਿਨ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਜਿਹੜਾ ਕਹਿਣ ਦਾ ਚਾਚਾ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੇ ਵਿੱਚ ਘੇਰਿਆ ਹੋਵੇ ਤੇ ਮੇਰੇ ਦੇ ਨਫੀਸ ਮਿਜ਼ਾਜ ਦਾ ਖੈਮਿਆਂ 'ਚ ਬਹਿ ਵੰਜਣਾ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਰੱਖਦਾ, ਏਡੀ ਵਫਾ ਸਿਖਾਈ ਹੋਈ ਮਾਂ ਨੇ। ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਹਸਨ, ਅਮੀਰ ਹਸਨ ਦਾ ਪੁੱਤਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਕਾਸਮ ਜਦਾਂ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗ ਕੇ ਘੋੜੇ 'ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ, ਅਦਾਦਰ ਜ਼ਿਆਦਾਤਰ ਹਾਸ਼ਮੀ ਜਵਾਨ ਜਨਾਬ ਅਬਾਸ ਤਸ਼ਰੀਫ ਕਰ ਮੈਦਾਨ 'ਚ ਆਏ। ਬਹੁਤ ਬੜਾ ਪਹਿਲਵਾਨ, 1000 ਬੰਦੇ ਨਾਲ ਲੜਦਾ ਹਰ ਤੱਕ, ਇਸ ਕਮੀਨੇ ਦਾ ਨਾਂ ਹੈ, ਅਰਬ ਦਾ ਬਹੁਤ ਵੱਡਾ ਪਹਿਲਵਾਨ ਆਈ। ਇਹਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨੂੰ ਚਿੱਠਾ ਹੈ ਤੇ ਆਪਣਾ ਪਹਿਲਾ ਪੁੱਤਰ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਅਮੀਰ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਦੇ ਭੇਜਿਆ। ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਕਾਸਮ ਨੇ ਇਹਨੂੰ ਫਿਨਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਟਿੱਬੇ ਤੇ ਜਨਾਬ ਅਬਾਸ ਖੜ ਗਿਆ। ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਕਾਸਮ ਦੀ ਹਦਾਇਤ ਫਰਮਾਇਆ, ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਇੰਜ ਲਾ, ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਸੱਜੇ ਦੇਖ, ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਖੱਬੇ ਦੇਖ, ਯੱਕੇ ਪਾਸੇ ਅਰਜ਼ਕ ਨੇ 4 ਪੁੱਤਰ ਭੇਜੇ,
سردار قاسم نے چارے پتر دے کمینے دے فنار کیتے ہیں جڑا چارے پتر دی لاشاں دیکھ کے اینو پتہ لگے نا تو 13 سال دے شہزادے نے میرے چارے پتر جوان پہلوان پتر مار چھوڑے نے ایک کمینہ پاگل ہو گیا ہن آپ سردار قاسم دے مقابلے تے آئے جس ویلے آپ آئے نا جناب عباس دیکھ رہے ہیں شہزادہ 13 سالاں دا ایک کمینہ 1000 بندے نال لڑن والا کلا شہزادے دے مقابلے تے آئے اس ویلے جناب عباس نے آخیا مولا میرے کو اجازت دیو میں دے نال لڑا جناب حسین عباس دعا کر میں آمین آخنا ادا دارو اے شہزادے نے اس کمینے نو دو حصے تقسیم کر چھوڑے جڈا اے فنار ہوئے عمر صاحب کی فوج دے وچ ہلچل مچ گئی ایک کمینہ تاریخ نو دا نام عمر بن سعد بھی لکھے ازدی عمر بن سعد ازدی بھی لکھے اس کمینے نے گھات لائی جڈا شہزادہ لڑتا پیا نا ایو جہا نیزا ماریا سو سجے پاسو ماریا سو کھبے پاسو شہزادے نے نکل گئے پھر ہر کوئی عملہ آور ہوئے 13 سال دے شہزادے تھے اس کمینے ایک کمینے نے ایو جہا نیزا ماریا جو شہزادے نے شکم تو لگائے شکم دے پیچھو باہر آ گئے ازادارو جلے شہزادہ پرانے ذکر پڑھ کے لے جے ویلے شہزادہ آئی زین تے آئی یتیم جس ویلے زین تو زمین تے آیا اے تقسیم ہو گیا سید ہو گیا کدے گیا تے یتیم نواز یتیم سمجھ کے کون لاش یتیم تے آئی ونج ہو تے جنازہ نہیں آ میرے مولا نے گٹھ نہیں چاہیے شدہ رہ قاسم خیمہ دے سامنے آگے گٹھ رکھی عقل دے جانیوں میرے ماما بہنا آؤ جنہیں قاسم نو مل رہی قاسم دی ماں بہن جلدی قاسم دی لائی دے آئیے ایک ٹکڑا چین دیئے چم دیئے رکھ دیئے دوا ٹکڑا چین دیئے چم دیئے رکھ دیئے جناب حسین دے گھر پر جائی کیا لب دے آؤ میری سین فرما دیئے پہی نقش بلینیاں چہرے دے او مو پتر دا جو مہتی حامی میں تو نہیں لب دا مو بجڑے دا وہ تائیوں جتے
ਸ਼ਾਮ ਦਮਾਗੇ ਸ਼ਾਮ